وإلى حضرة شيخنا وملاذنا خواجة ولي بن عباس أجمعين قدس الله تعالى سر الذي وإلى حضرة شيخنا وملاذنا وإلى حضرات الصالحين الذين في سلسلة في سائر الأنبياء والأولياء أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والنار. يا سلطان يسر فولي الله عليكم سلام من الله يا ابن القاسم وليلا عليكم سلام من الله يا سلطان يوسف ولي الله عليكم سلام من الله يا ابن القاسم وليلا عليكم رضوان من الله يا سلطان يوسف ولي الله عليكم سلام من الله يا ابن القاسم وليلا عليكم رضوان من الله. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم يا حي يا قيوم يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام ربنا بموضع فضلك تقبل منا ما قرأنا من كلامك العظيم فأثبنا على ذلك وأوصل منا إلى حضرة سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرات سائر أنبيائك وأوليائك كلهم أجمعين لا سيما إلى حضرة شيخنا وملاذنا ومنجينا صاحب هذا المقام خاصة. اللهم بلغوا منا تحية وسلاما وزدهم تشريفا وتعظيما وتكريما. اللهم بحق بجاه بارك لنا في كل أمورنا لا سيما في سفر من بينهما وقصدناهما يا رب العالمين. اللهم بحق وبجاه يسر عسيرنا وسهل أمورنا وقل حوائجنا وعد ديوننا واكشف كربنا واسع مرادنا وقض حاجاتنا واجعلنا من عبادك الصالحين وادفع عنا شرور كل ذي شر يا خير الناصرين ارحم الراحمين يا رب سيدنا الجبار يا الله عندما حمارك جاء بركة قلت ولتك جاء بركة النبل إلا مسيقري شكرا لنا إلى زيارتك كبوشيا يا الله. الله في بركة زيارتك والنالكار زيارة المسيقري يا الله. യാത്ര ഉദ്ദേശിച്ചു വന്ന ആൾക്കാട് യാത്രകളെല്ലാം നിനക്ക് റാഹത്ത് കൊടുക്കണേ അല്ലാ, സന്തോഷം കൊടുക്കണേ അല്ലാ. ഉദ്ദേശിക്കുന്നതായ രൂപത്തിൽ യാത്ര ചെയ്തുകൊണ്ട് എല്ലാ മുറാദുകളെല്ലാം ഉദ്ദേശിക്കുന്ന രൂപത്തിലെല്ലാം പൂർത്തീകരിക്കാൻ തൗഫീഖ് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ഇവിടുത്തെ മഹാന്റെ കാവൽ കൊടുക്കണേ അല്ലാ, മദത് കൊടുക്കണേ അല്ലാ. ഇവിടുത്തെ മദത് കൊണ്ട് സാധുക്കളാൽ നിങ്ങളുടെ അവിടെയും എല്ലാ പ്രയാസങ്ങളും ഏറ്റെടുക്കണേ അല്ലാ.
ശാരീരികമായിട്ടും മാനസികമായിട്ടുമുള്ള പ്രയാസങ്ങൾ, ദുരിതങ്ങൾ, ആഫത്തുകൾ, മുസീബത്തുകൾ, വെടങ്ങൾ, കഷ്ടങ്ങൾ, നഷ്ടങ്ങൾ, വ്യാജാരങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, ഇതിൽ നിന്നെല്ലാം സലാമത്ത് നൽകി സന്തോഷം, നിമ്മതി, റാഹത്തും സമാധാനം എന്റെ ത്വാത്തിലായി ജനിക്കണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ ദേശകാരൻ നീ പെട്ടെന്ന് പൂർത്തീകരിക്കണേ അല്ലാഹ്. പ്രത്യേകിച്ച് റംബിയാക്കളുടെ ആയാത്തനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ റാഹത്തിലേക്ക് ഉദ്ദേശസ്ഥാനമാകുന്ന അജ്മീരിലേക്ക് എത്താനുള്ള തൗഫീഖ് കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആയാത്തിൽ വരുന്ന എല്ലാ പ്രയാസങ്ങളും തരണം ചെയ്തുകൊണ്ട് റാഹത്തോടുകൂടെ പ്രയാണം ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. എന്റെ മഹാന്മാരെ കാവലുകൾ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. سيدنا محمد صلى الله عليه وسلم وبحقوق من نظمت وشرفت يا خير الناصرين وبحق صاحب هذا المقام خاصة والحمد لله رب العالمين بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على